آ سهڻا، آ سهڻا، آ سهڻا، مقابلو آ، چيلنج مقابلو آ، سخت مقابلو آ، راند جو ميدان آ، شاندار مقابلو. عمراڻي پهلوان جانب علي عمراڻي، جانب علي عمراڻي، الله بچي پيو. ڇا ٿيو، ڇا ٿيو؟ فيصلو ريفري جو آ، فيصلو ريفري ڪندو. هڪڙي ڀرپور تاڙي هڻو عمراڻي لا، ڇو جو ٻيڙ ٿيو آ، ٻيڙ ٿيو آ. هي پوائنٽ آئي عمراڻي جي حق ۾. يار مهرباني سونڊ وارا تنهنجي. هوشياري! اسان پرين وچ ۾ وهي ٿو درياهه. انعام حق آ، حق آ، حق آ. سڏي قدر ڪيو، قدر ڪيو سنڌ وارا. ڪوڏي ڪوڏي راند جو شاندار مقابلو اڄ فائنل مرحلي ۾. راند جو هي شاندار مقابلو اڄ فائنل مرحلي ۾. صدام، صدام حسين مري، صدام حسين مري. پهلوان صدام حسين مري، صدام حسين اڳيان پنج اندرين جا نوجوان پهلوان ڪوڏي ڪوڏي راند شان شوڪت سان زبردست راند مردن جي راند مڙسن جي راند آ، راند مڙسن جي آ، راند مردن جي آ، هيء راند هٿو خالي آ، هن راند ۾ ڪو هٿيار ڪونهي، هن راند ۾ ڏنڊو ڪونهي، آ هٿ جو ڏنڊو آ، هٿ جو، آ ڇڏا، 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 ويو، مري ويهي ويو، مري کي ويهاريو، ڪاشف. هي ڪاشف نوجوان پهلوان لاڙ جو لاڙ جو پهلوان آ تمام سهڻي انداز ۾ نهايت حڪمت عملي سان مري کي ويهاري ويو هلي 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 آغا صاحب جو قرب آغا صاحب جي مهرباني چيف گيسٽ مهمان محترم آغا ظفر صاحب راند جي ميدان ۾ ان سان گڏ ان جو دوست اڪبر صاحب پڻ راند ۾ تشريف فرما ٿي چڪو آ. گهوڙي واري جي مهرباني، گهوڙي واري جو قرب، سائين گهوڙي تي حيدرآباد جي شهر ۾. حيدرآباد جي شهر ۾ گل محمد پنهور گهوڙي تي چڙهي پهتو آ. مهرباني اوهان جو قرب جو اوهان منهنجو قدر ڪيو ٿا. هوشياري! هوشياري! ڇا ٿيو؟ اڙي ڪهڙو منهن ڳوٺ کڻي ويندؤ؟ ڪهڙو منهن ڳوٺ کڻي ويندؤ؟ وڙهي ڏيکاريو، هي پهلواني جو ميدان آ. هوشياري! هوشياري! آ. ۽ بهترين اداڪار بابر جمالي صاحب موجود آ. واه واه هئي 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 خاصخيلي سائين جڳ مشهور اداڪار بابر جمالي صاحب جو قرب ۽ محترم محمد اشرف بلوچ صاحب جو ڪمپير آ تمام سٺو سهڻو ڏاهو ڪمپير آ هن کي سمجهه آهي محمد اشرف صاحب جو آئون نهايت شڪر گذار آهيان هن جي مهرباني جنهن منهنجي سار لڌي آ. هوشياري هوشياري هي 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 سهڻا آهي هي علي رضا هي فٽبال هي فٽبال اهڙو وڏو آ مقابلو سخت آ سخت مقابلو آ هوڏانهن لاڙ جا ڪونڌر هيڏانهن اتر جا ڏهيسر، هيڏانهن اتر جا ڏهيسر، وه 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 آ سهڻا آ سهڻا مقابلو آ چيلي مقابلو چيلي مقابلو آ مڱڻهار جا پٽ او شيدي او راڄپر سهڻا او راڄپر سهڻا آئين ڪٿي جٽ آئين ڪٿي وڙهي ڏيکاريو مقابلو آ. راند جو اڄ فائنل آ. اڄ راند جو فائنل آ. فائنل مقابلو مهراڻ ٽي وي وارن جا گروپ هڻ ڏنڊا وا ڏنڊا وا جهيڙو آ شيدي اڳ جهليو آ هوڏانهن ڇڏائي پيو مقابلو وڏو آ اچي پيو نڪري پيو اچي ڀڄ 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 واه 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 فٽ بال واه واه فٽ بال واه واه فٽ بال واه اهو اٿو فٽ بال اهو اٿو علي رضا. هي سائين اتر جو نوجوان پهلوان علي رضا تمام سٺي پوائنٽ حاصل ڪئي آ ڀلي پوائنٽ حاصل ڪئي آ جڳ مشهور ايڪٽر سائين محمد اشرف صاحب راند جي ميدان ۾ هتي ڊائريڪٽر به آهن اداڪار صاحبان به ويٺا آهن. ۽ ان کان علاوه ڪوڏي ڪوڏي راند جا عهديدار صاحبان ۽ شاعر ويٺا آهن، جنهن ۾ شاعر نور محمد صاحب. هوشياري! آ سهڻا، آ سهڻا، سهڻا ڏيک کي سوال ڪيتو سي، اسان ڪڻ سهڻا ڪر ڳيا ماڻا. مڙسي ڪري، اڏي وڙهي ڏيکار، عمراڻي! مڙسي ڪري. راند جو فائنل ٿئي. راند جو فائنل آ. دوست معتبر لٿل آهن. پاڙي جا شوقين. وڏي ڳالهه آ. اڄ چئلينج مقابلو فائنل مرحلي ۾ آ. هڻ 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 آهي ڇا آهي ڇا اوئين اوئين شيخ هي شيخ هي شيخ هي رفيق نعرائي حيدري سائين گهوٽڪي ضلعي جو نوجوان پهلوان پهرين جوڙ جو زبردست پهلوان محمد رفيق شيخ جنهن تمام سٺي سهڻي پوائنٽ حاصل ڪئي آ ڀلو پهلوان آ عمراڻي کي ويهاري ويو آ سڀئي قدر ڪيو سڀئي سڏي انعام ڏيو پهلوان جو قدر ڪيو سائين راند وڏي پيماني تي آ. شاعر نور محمد نورل صاحب جو آئون شڪر گذار آهيان. شاعر نورل حاجي نورل ها ڇاهي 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 وئي حق نون تائون حق نون تائون آهن مقابلو آ مقابلو آ ڪوڏي ڪوڏي راند آ هڻ هڻ الله الله هڻ وٺ وٺ هريو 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 واه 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 اوڪي واه مڱڻهار واه واه مڱڻهار جا پٽ واه ادا هڪڙي مڱڻهار لاء ڀري تاڙي هڻو مڱڻهار لاء تاڙي هڻو هي مڱڻهار آ بهادر آ اسان جا مڱڻهار اهڙا آهن ته اسان ڪيئن هونداسون هڪڙي تاڙي هڻو لڳي تاڙي. سڀ انعام ڏيو سڀ انعام ڏيو. راند جو شاندار مقابلو آ راند جو شاندار مقابلو راند جو شاندار مقابلو. هن راند ۾ سائين هر ضلعي مان مختلف تعلقن مان پهلوان چونڊيل آهن چونڊيل پهلوان آهن گوڏي گوڏي راند جا چونڊيل پهلوان آهن راند ۾ شان شوڪت سان مقابلو آ. هيء راند اڄ فائنل مرحلي ۾ آ. هر ڪو پاڻ تي ڇڪي پيو، هر ڪو پاڻ تي ڇڪندو ۽ ڪيمرا مين انهن جي به محنت آ، انهن دوستن به ٽي ڏينهن ڊيوٽي ڪئي آ، انهن جي مهرباني جنهن اسان کي برداشت ڪيو آ. ها ڪوڏي ڪوڏي راند، هوشياري، سهڻا، ڪلوز وٺو ڪلوز، سهڻا سهڻا ڏيک کي سوال ڪيتوسين. اسان کڻ سهڻا ڪر ڳيا ماڻا. اڄ راند جو ٻوڙ ٽوڙ مقابلو اٿو. وڏي راند آ هيء راند مهراڻ ٽي وي جي سائين ٿرو اوهان دوستن تائين اوهان جيڪي به دوست مختلف ملڪن ۾ مختلف صوبن ۾ راند ڏسو پيا مهراڻ ٽي وي جي مهرباني سان. راند جو اڄ فائنل آ، راند ۾ مختلف قومن سان واسطو رکندڙ دوست، آفيسر صاحبان ۽ حيدرآباد جا معزز دوست هن راند ۾ تشريف فرما ٿي چڪا آهن، راند وڏي پيماني تي آهي اڄ به. هلي هلي ادا راند هلايو. فيصلو ڇو جو عهديدار به موجود آهن. شاعر پهتو آ، ڪهاڻيڪار پهتو آ، طالب حسين ڀنڀرو صاحب هاڻي هاڻي هي دوست اداڪار به، شاعر به، ڊائريڪٽر به، موسيقار به گهڻي تعداد ۾ دوست اڄ راند ۾ تشريف فرما ٿيا آهن. تمام سٺي ڳالهه آ. آ هوشياري اورنت آ لکڻ سهڻا آ لکڻ آ شيخ آ بروهي او بروهي انت هالي انت هالي دنا مارو وڙهي ڏيکار وڙهي ڏيکار داڪا داڪ ڪو لڳو آ هڻ هڻ تي ته وڻ تي وڙهي لکڻ وا ڇڏايو لکڻ ڪئنچي آئي پر ڪئنچي ٻڏي ٻڏي ڪئنچي ٻڏي ڪئنچي آئي اها ڪئنچي ناهي. قينچي هنيائين پر قينچي مڏي هنيائين. مقابلو سخت آ. چئلينج مقابلو آ. ادا سج ويو سج ويو. هل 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 مري. سائين تي جيڪو آ پٽ تي اچي. ٽي چار وڃايو. پهلوان سانو ملڪ ملڪ. مان بليدي صاحب جو مشڪور آهيان جنهن منهنجو قدر ڪيو آ. سائين جن جو قرب مهرباني ٿورا. ڪي دوست مالي حالت ۾ سگهارا به آهن ڪنن جي وري حساب سان هلڻو پوندو آ. دوستن جي مهرباني دوستن سڀني جو قرب. هوشياري! ڏنڊا وايو ڏنڊا وايو ڏنڊا وايو ڏنڊا وايو. هوشياري! واه سهڻا واه. سائين لک جو داء ٿيو آ راڄپر جو هڪڙي ڀرپور تاڙي هڻو راڄپر لا لڳي تاڙي. ۽ راڄپر پهلوان آ خدا جو قسم آ. هر هائي ڪلاس جي پهلوانن سان سنڌ بلوچستان تائين ڳالهه آ وڏي ڳالهه آ پهلوان جانب علي عمراڻي جانب واه جانب واه هوشياري اڳتي پوئتي اڳتي پوئتي اڳتي پوئتي سائين محترم محمد اڪبر ميمڻ صاحب راند ۾ تشريف فرما آهن آغا صاحب سان محبت ۽ جنھن سڏي مون کي شابس ڏني آ منھنجي لاء وڏي ڳالھ آ منھنجي لاء وڏو اعزاز آ وڏي ڳالھ آ ڪلھ به ائين اڄ به ائين سائين جن جو قرب سائين محمد اڪبر ميمڻ صاحب جو ٿورو ۽ آغا ظفر صاحب جا به اسين تهه دل سان شڪر گذار آهيون. ڏنڊا وايو ڏنڊا وايو اڙي ڪهڙو مون ڳوٺ کڻي ويندؤ وڙهي ڏيکاريو. پوء چئو ٿا ته محبوب گهڻو ٿو ڳالهائي، مان ڇا ڪيان؟ هوشياري آ سهڻا، اڳتي پوئتي، هيٺ مٿي، ٺڪائن جي راند ٿئي. آواز اچي، آواز اچي، ٺڪائن جي راند ٿئي. هل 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 هلي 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 آ هاڻي سولو اٿو، هاڻي سولو اٿو، سولو اٿو، سولو اٿو. هڻ هڻ ڏنڊا وا، ڏنڊا وا، ڏنڊا وا، ڏنڊا وا. اي اي لکن اي لکن ڇڏايو ڇڏايو الله هڪڙي ڀرپور تاڙي هڻو هڪڙي ڀرپور تاڙي هڻو عمراڻي لاء تمام زبردست پوائنٽ حاصل ڪئي آ پهلوان جانب علي عمراڻي اڄ راند جو فائنل مقابلو آ اڄ گوڏي گوڏي راند جو فائنل مقابلو اوهان جي سامهون. سائين تمام آيل مهمانن جا به اسين وري به نهايت شڪر گذار آهيون جنھن قيمتي وقت مان ڪجهه گهڙيون راند لاء وقف ڪيون آهن ڪجهه گهڙيون وقف ڪيون اوهين ڪهي پهتا آهيو راند ۾ اوهان سڀن جي مهرباني پهلوان صدام حسين مري هي مري سائين هي پهلوان آ هي اتر کان پهتو آ. اتر جو پهلوان آ هي اتر جو پهلوان آ نوجوان ڪوڏي ڪوڏي راند جو. مٿي اڳيان وٺڻ لا مڱڻهار، وٺڻ لا مڱڻهار ۽ ٻه جٽ آهن، راڄپرا، راڄپر ۽ هيڏانهن شيدي، شيدي، شيدي باڇا، ان باڇا، شيدي مڙسي ڪر، شيدي، شيدي مڙسي، شيدي وڙهي ڏيکار، شيدي مڙسي ڪر، ڏنڊا واهه، شيدي جهيڙو آ، شيدي لڳو آ، شيدي وٺي پيو، مقابلو سخت آ، هيڏانهن مري آ، هوڏانهن شيدي آ، ڪئنچي هنئي آ، ڇڏايو، هڪڙي ڀلي تاڙي هڻو، لڳي تاڙي، لڳي تاڙي. واه مري واه، واه قنڌار واه، واه ڏهيسر واه. سائين رات جو بهترين شاندار مقابلو آ. سائين ڪمپير انوسر اسان سان گڏ آ، محمد اشرف صاحب ۽ ٻيا به ڪافي دوست، شهباز بلوچ صاحب. سينيئر اداڪارا، پراڻو اداڪارا، وقت جو اداڪارا، جيترو مان سڃاڻان ٿو شايد ڪو سڃاڻيندو هجي. ها بلوچ صاحب اسان گڏ آ، اسان گڏ آ، جڏهن پراڻي دور جي ڳالهه آ. فقير ڪيڏانهن ويو، دولاري فقير ڪيڏانهن ويو؟ فقير وڄ فقير وڄ. هڻ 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 هاء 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 پهلوان بابر هي خاصخيلي آهي سائين خاصخيلي آ هي هن کي ڪاليو ڪري به سڏندا آهن ڪاليو به هن جو نالو آهي وري گهوڙي وارو هي ڦري آيو آ راند جو بهترين مقابلو گوڏي گوڏي راند هوشياري ڏنڊا وايو ڏاڍا ڏنڊا وايو مقابلو آ سخت مقابلو آ هاء هاء ڳنٿو ڪئنچي چنبي وري ڏنڊ مقابلو هريو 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 واه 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 سلطان واه واه رند واه واه رند واه واه رند واه نعره. جهانپور لڳ رندن جو پنهنجو ڳوٺ آ. پنهنجو ڳوٺ آ، ملڪ آ. تڏي جا مڙس ماڻهو آهن رند. مهمان نواز آهن رند. هي پهلوان ممتا جو ڀائٽيو آهي. هي ڀائٽيو آ، اقبال رند جو ڀاء آهي. هاڻي وڃڻ لاء تيار آ علي رضا فٽ بال. راند جو فائنل مقابلو. او سهڻا! شيدي جي پارت آ، ڏاڏا مڙسي ڪر، ڏاڏا، ڏاڏا ملڪ آ، ڏاڏا تر آ، ڏاڏا تنهنجو ڳوٺ آ، ڏاڏا تنهنجو هي شهر آ. اي راڄپر، اي راڄپر، اي راڄپر، راڄپر مڙسي ڪر، راڄپر، اڙي تنهنجو پيء ڪنڌار هيو، مڙسي ڪر، ڪنڌارو سونو. هي، هي، هاڻي ڪٿي ڇڏي راڄپر، هاڻي ڪٿي ڇڏي، هاڻي ڪٿي ڇڏي، روڪي، واه واه، واه واه، واه واه، واه واه، واه راڄپر، واه راڄپر، سائين لک جو تان ڪيو، سائين راند جو اڄ فائنل آ، راند جو فائنل مقابلو. سيڪريٽري محمد پناهه مهر ۽ صدر حاجي علي حسن شيخ صاحب هن دوستن جا اسين مشڪور آهيون. هوشياري آ سهڻا آ سهڻا آ سهڻا رات جو بهترين زبردست شاندار مقابلو اوهان جي سامهون ڪوڏي ڪوڏي راند جو فائنل مقابلو ڪوڏي ڪوڏي راند جو فائنل مقابلو حيدرآباد جي ميدان ۾. آفيسر صاحبان راند جي ميدان ۾ راند ۾ مختلف شعبن سان تعلق رکندڙ سياسي سماجي اڳواڻ، صحافي دوست وڏي تعداد ۾ ها هٿ ڇڏايو ڇڏايو هڪڙي ڀرپور تاڙي واهه عمراڻي واهه عمراڻي جو خرچ ئي نه لڳو سائين. موسيقار، ڊائريڪٽر، ڪهڙي ڳالهه ڪيان، فنڪار، شاعر، شاعر به پاتا آهن، انوسر پاتا آهن، وڏي ڳالهه آ. ڪوڙي ڪوڙي راند جو فائنل مقابلو وڃڻ لاء تيار آ، پهلوان صدام حسين مري اڳيان پنچ نوجوان وٺڻ لاء نوجوان پهلوان ڪوڙي ڪوڙي راند جا بهترين نوجوان پهلوان وٺڻ جي پوزيشن ۾. اوڏانهن مريا، لڳو آ راڄپر، چنبي، چنبي هنئي آ، ڪئنچي جي ڪوشش آ، ڇڏائي پيو روڪ، واه ڙي واه، واه راڄپر واه. تمام دوستن کي منهنجي اپيل آ، هڪڙي ڀرپور تاڙي هڻو راڄپر لا، لڳي تاڙي. منٽ منٽ ۾، لمحي لمحي ۾ ڊائريڪٽر جي محنت، ان جي ڪوشش آ، ان جي محنت آ. هوشياري! غلام مرتضيٰ مجبور صاحب منهنجي مهرباني. هوشياري! آ سهڻا، آ سهڻا، آ سهڻا، آ سهڻا، او سهڻا، مڙسي ڪر، مڙسي ڪر، مڙسي ڪر، مقابلو آ، فائنل مقابلو، فائنل مقابلو. واه واه، واه واه، مهراڻ ٽي وي وارن جو ميدان سجايل آ، مهراڻ ٽي وي وارن جو هي ارينجمينٽ. ميدان وڄايو. ها سائي هڪڙي آ بابا ڪامل پوائنٽ ناهي هاڻي ٻي سائي نه ڪامل ٿيندي پر سائي ٻي نه ٿيندي ڪامل ڀلي ٿيندي پر سائي نه ٿيندي ٻي هي هي پهلوان بابر هي بابر اڳيان رند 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 کيليو مقابلو سخت آ رند وٺي پيو الله هڪڙي ڀري تاڙي هڻو لڳي تاڙي واه خاص کيلي واه. ادا خاصخيلي ٽئي ڏينهن ٽاپ تي کيڏيو آ هڪڙي ڀرپور تاڙي هڻو خاصخيلي لا لڳي تاڙي واه واه اڳ پوئتي ها ادا ڊبل سيٽي نه آهي اهو ئي ساهه آهي اهو ئي ساهه آهي هوشياري هڻ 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 تي ته وڻ تي شيدي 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 بادشاهه اڪبر اي ابو ابو الله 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 منا زاري هڻ الله سچ ڪيو سچ ڪيو هڻ توهان ڪهڙا ڏوهه ڪيا الله ڀڄ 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 واه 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 سائين فيصلو ڏنو آ ريفري ته علي رضا پٽي تي پاتو آ هڪڙي ڀرپور تاڙي هڻو فٽ بال آ لڳي فٽ بال آ. مايا ناز پهلوان پهريون چور بهادر پهلوان جانب علي عمراڻي جانب علي عمراڻي سائين ننڍڙي جابر علي واسواڻي ۽. چور علي واسڻي ۽ ساجد علي واسڻي جو قرب. هوشياري جهڙو وڏو آ، مقابلو سخت آ، جيئن ته مون اڳ ۾ عرض ڪيو، ٽي ڏينهن رهندا وڏي دن ۾. هوشياري مٿين مهيني ڏهين تاريخ آ ۽ لکن جو مقابلو عمراڻي سان. عمراڻي ڇڏائي پيو، لکن وٺي پيو، مقابلو سخت آ، اتر لاڙ، اتر لاڙ آ، اتر لاڙ آ، نه نه نه، روڪي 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 نه، نعره حيدري، هڪڙي ڀرپور تاڙي هڻو پهلوان لا، لڳي تاڙي، تمام سٺي پوائنٽ حاصل ڪئي آ، عمراڻي پهلوان آ، عمراڻي پهلوان آ، دوستن کي منهنجو عرض آ، عمراڻي جو قدر ڪيو، عمراڻي جو قدر ڪيو، سائين سنڌ اتر جو پهلوان. اتر سنڌ هئي هئي وڄا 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 آ ڀڄ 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 مري ويندي مري ويندي پرائي ملڪ ۾ آ مري ويندي مري ويندي ڇڏا اڳيان ڪاشف ڪاشف وٺي پيو سانو ڇڏائي پيو مقابلو سخت آ چنبي چنبي ڳلٿو ڄنگ ڪئنچي آ آ ويو هٿ ڪئي روڪي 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 واه سهڻا ڪاشف واه ڪاشف واه لاڙ واه واه لاڙ واه واه لاڙ واه تاڙي تي تاڙي تي تاڙي تي تاڙي تي. تمام آيل دوستن جا اسين وري به ٿورائتا آهيون. هوشياري! آ سهڻا، آ خاصخيلي، آ شيخ، آ بروهي، آ رفيق، لڳو آ، لڳو آ مارشل، بروهي، بروهي مارشل بروهي، هي بروهي آ، هي بروهي توڙ تعلقي جو آ، توڙ تعلقي جو، واه واه، واه واه، الله، واه ڙي سهڻا واه، واه سهڻا واه. ها توڙ کي ماتلي ماري وئي آ. هڪڙي ڀرپور تاڙي هڻو لڳي تاڙي پهلوان لا. هي توڙ جو آ سائين هي ماتلي جو آ. هي فقير آهي وڄ فقير وڄ وڄ فقير وڄ فقير وڄ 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 وڄ. مٿي وڃ مٿي وڃ. ادا ٻه آخري پوائنٽون آهن. انهي ٻنهي پوائنٽن ۾ فيصلو آ. ٻنهي ۾ هوشياري. هلي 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 ڇا ٿيو آ خير ته آهي سوري سائين رات جو شاندار مقابلو هلندو ڇو جو پوائنٽون نوٽ ٿين پيون پوائنٽون نوٽ ٿين پيون ها رجسٽر پيا آهن دوست ويٺا آهن لکن پيا هوشياري اي اي مري اي مري اي اي مري اي او شيدي اي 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 شيدي شيدي آ ڏاڏو ڪامران شيدي ٽاپ تي وڙهيو آ ٽاپ تي ٽئي ڏينهن ٽئي ڏينهن پهلوان آ ڏاڏو پهلوان آ بنيادو پهلوان آ ماتلي جو نوجوان اي ڏاڏا اي راڄپر اي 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 ڏاڏا اي اي ڏاڏا پوئتي ڌڪ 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 الله روڪي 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 هڪڙي ڀرپور تاڙي لڳي تاڙي لڳي تاڙي تمام دوستن جا قرب سڀني مهرباني سڀني جو قرب سڀني مهرباني سڀني جو ٿورو آ اڄ راند خير خوبي سان مهراڻ ٽي وي وارن دوستن جو قرب اڄ راند خير خوبي سان پنهنجي پڄاڻي تي پهچي پئي. ڪوڏي ڪوڏي راند، ڪوڏي ڪوڏي راند. آيل سڀني مهمانن جو ٿورو. صدر صاحب جي مهرباني. حاجي علي حسن شيخ صاحب ۽ ڪوڏي ايسوسيئيشن جو جنرل سيڪريٽري سنڌ سائين محمد پناهه مهر صاحب جي مهرباني. هئي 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 وٺ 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 مقابلو آ سخت مقابلو آ لکڻ لکڻ جو مقابلو عمراڻي سان عمراڻي ڇڏيا پيو لکڻ وٺي پيو مقابلو سخت آ جهيڙو وڏو آ جهيڙي مقابلو آ نڪري پيو روڪي آ روڪي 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 واه ڙي واه واه لکڻ واه واه لکڻ واه نعره حيدري ادا ٻانهين نه ڀڃو ٻانهين ڪير به نه ڀڃي ادا ٻانهين ڪير به نه ڀڃي مهرباني ڪري. تاڙي ٿي وڃي هن لاء جي راند پسند آئي هجي پهريان ته تاڙي وڄايو. دوست مهمان دوست ٽرافي پنهنجي هٿن سان آغا صاحب جي جو چيف گيسٽ مهمان آ آغا صاحب ادا هي ٽرافي کٽل ٽيم لاء هڪڙي ڀرپور تاڙي هڻو لڳي تاڙي لڳي تاڙي. لاڙ وارا فائنل اڄ کٽي ويا آهن. آيل تمام دوستن جا وري به ٿورائتا آهيون. جانب علي عمراڻي اچي جنهن جي بهترين ڪارڪردگي رهي آهي راند جي دوران. ادا عمراڻي اچي تمام هڪڙي ڀرپور تاڙي هڻو. گهوٽڪي ٽيم جو ڪئپٽن محمد حاڪم شيخ ڇو جو گهوٽڪي وارن تمام زبردست راند ڏيکاري آ گهوٽڪي وارن محمد رفيق شيخ ۽ صدام مري علي رضا.